مستونگ ءَ ڈی ایس پی محمد یوسف ریکی ءِ کوش کنگ بوتگ۔ پولیس ءِ ردا ڈی ایس پی ءِ لاش گردگاپ ءِ دمگ ءَ چہ رستگ۔ ڈی ایس پی ءَ 6 روچ ساری ءَ نوشکی ءَ چہ سوراب ءَ روگ ءِ نیام ءَ آوار جنگ بوتگ۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ نیشنل ہائی وے اتھارٹی ءَ ہدایت داتگ کہ لکپاس ٹنل ءَ گوں کوہنیں دگ ءَ 3 ماہ ءِ تہا بحال کنگ بہ بیت، داں ٹریفک ءِ روانی بہتر جوڑ کنگ بیت۔ آئی ءَ گوشتگ کہ چمن تا کراچی ایکسپریس وے ءِ تکمیل ءَ چہ صوبہ ءِ مہلوک ءَ معاشی ءُ سفری آسراتی رسیت۔ مزن وزیر شہباز شریف ءِ چیردستی ءَ بنجاہی کابینہ ءِ دیوان مروچی 4 بج ءَ مزن وزیر ہاؤس ءَ بیت۔ دیوان ءَ سیاسی ءُ معاشی امور ءِ سرا غور بیت۔ پنجاب کابینہ ءِ نیمگ ءَ چہ ٹی ایل پی ءِ سرا بندش ءِ بابت ءَ فیصلہ ءِ سرا غور ءِ گمان۔ دیوان ءَ افغانستان ءَ گوں حالیہ سیز فائر ءِ معاہدہ ءَ چہ پد کتگیں جاور ہال ءِ سرا غور۔ دری کارانی وزیر محمد اسحاق ڈار ءَ گوشتگ کہ پاکستان دمگی رابطہاں ودی کنگ ءَ اہم کردار ادا کنگ ءَ انت۔ اسحاق ڈار ءَ گوشتگ کہ علاقائی روابط ءِ فروغ اجتماعی ترقی ءِ واستہ المی انت۔ معاشی ترقی ٹرانسپورٹ ءِ شعبہ ءَ کلیدی حیثیت ایر کنت۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ پاکستان ءِ شاہراہ علاقائی رابطہ کاری ءَ اہم کردار ادا کنت۔ مزن وزیر شہباز شریف ءَ چہ خیبر پختونخوا ءَ چہ سیادی داروکیں اراکین پارلیمنٹ ءُ سیاسی قیادت ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ ملک ءِ مجموعی سیاسی جاور ہال ءِ سرا گفتگو ءَ گوں بازیں صوبہ ءِ برجاہیں ترقی ءِ منصوبہ ءِ پیشرفت ءِ سرا گپ بوتگ۔ پاک افغان کشیدگی ءِ سبب ءَ چمن ءَ باب دوستی، خیبر ءَ طورخم بارڈر، جنوبی وزیرستان، شمالی وزیرستان ءُ ضلع کرم ءِ سیمسری راہ 11می روچ ءَ چہ ہم سرجم وڑ ءَ بند اَنت۔ سیمسری گزرگاہ ءِ بندش ءَ چہ بیپار، آمد ءُ رفت ءُ دمگی معیشت چست ءُ ایر اثرمند اَنت۔ ایشی ءَ ہوار بارڈر سیل بوگ ءَ چہ اشیاء ءِ ورد ءُ وراک ءِ نہاد ہم گیش بوتگ اَنت۔ امریکہ ءِ سفیر پاکستان رضوان سعید شیخ ءَ گوشتگ کہ پاکستان ماضی ءِ نیمگ ءَ چہ چین ءُ امریکہ ءِ نیام ءَ تعمیری کردار ادا کنگ ءِ ہاترا تیار ایں۔ فیوچر سیکیورٹی سمٹ ءَ چہ تران کنان ءَ افغانستان ءَ چہ جنم زورکیں ناشرکاری ءَ چہ پاکستان درستاں چہ گیش متاثر ملک انت۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ پاکستان امن ءِ خواہ انت، بلے وتی عوام ءِ سلامتی ناشرکارانی رحم ءُ کرم ءِ سرا یلہ کت نہ کنت۔